سڵامێ گەرم خزمەت وینەرە وەشەویسەکا بەرنامەو ڕۆژیاری ئی وەختەتا، وەش و شا بۆ. ئازیزا، زوان گرنگترین دەسینەن پەی پەیوەندی بەینو ئینسانەکا و هەر زوانێ گرنگی وێش هەن. ئێمەی هەورامی مشۆم گرد جۆرێ بە گرد جۆرێوە کۆشیەیمێ پەی ترقیدای بە زوانی ئایما و هەرمانەش پەی کەرمێ. چون کاڵ بیەو دلێ نەشیەو زوانی هەورامی، یانی دلێ نەشیەو فەرهەنگو هەزاران ساڵەو هەورامانی. چی بەرنامەنە پەی لواو مامۆستا جەمال بێدار و دکتۆر ناجح گوڵپی بزانمێ سەرو ئی بابەتەیە کە دوێ کەسایەتیێ دیارو مەیانو کۆششو زوانو فەرهەنگو هەورامانینێ و ساحبو چن بەرهەمێنێ سەرو زوانی هەورامی. فەرماودێ بلمێ پەی ئی دیدارەیە. زوان عیبارەتە جە کۆمەڵێ دەنگا بە شێوەیێ نیزامی و مورەتەب و مانادار جە گڵۆ ئینسانێنە بەر مشا و مەیا بەرو وەراوەرەکە کە قسێش پەی کەرمێ، دەنگما مژنەوە و ئی کەلیمێ هەکە جە دەمەنە مەیا جە کۆمەڵێ دەنگا دروسێ با، پەی غایەی تایبەتی قسێ کریا و جە دمای ئەنە ئینسان هەکە وەڵی کەوتان پەی ئی دەنگا ڕسمێ تایبەتیش کەردێنێ. هەر دەنگێ ڕسمێ تایبەتیش پەی کریان، نامێشا نیان حەرف. ئیسە هەر پێسە بە دەم تاومێ قسێ کەرمێ، متاومێ سەرو کاغەزیۆ یا سەرو چێوێ تەریۆ بنویسەی، ئانە هەکە جە دەممانە مێ بنویسمێش و وەراوەرەکەما کە فێر کریان بوانۆشەو بزانۆ مەبەس و مەسەلەکەیما چێشە. و تا ئیسەیش ئانە هەکە سەلەمیا بۆ، زوان گرنگترین و موهیمترین وەسیلە و پەیوەندین بەینو ئینسانەکانە بە موتڵەقی و جە سایەو زوانێنە ئینسان ئی وەڵکەوتێشە دەس دادەن کە ئیسە وەڵکەوتەن. تەنانەت کە تەعریفو ئینسانی کریان، هەر جە زوان واتەنشا ئینسان گیاندارێ گۆیندەن، حیوان مطلق. گەورەترین فەرق جە بەینو ئینسانەکا و حەیوانەکا تەریەنە نوتق کەردەی و قسە کەردەیە. گیاندارەکی تەرێ پێسە ئینسانی ئوسلوب و نیزام و قسە کەردەیشا نیە هەکە یەکتری حاڵی کەرا، یاخۆ پێسە ئینسانی بنویساشۆ و فکر و خەیاڵەکاشا تۆمار کەرا، پەی ئینەیە ئیستیفادەش چەنە کەرا و پەی دمای مەنۆوە. زوان ئەژناسی فرێ کریەنێ، وەلێم تازەترین و متمانە پەنەکریاترین ئەژناسەو زوانی ئینەن هەکە ماچۆ پەی زوانی و زاری و پەی لەهجەی و پەی دیالێکتی. ماچۆ زوان ئەگە دوێ کەسێ قسێشا کەردێ پێوەرە، جە یەوترینی نەیاوێنە، ئەنە یەعنی بە دوێ زوانی جیا قسێ کەرا. یا من و تۆ قسێ کەرمێ، کەسێ تەر چەو لاوە بۆ، نەیاوەمانە، یەعنی من و تۆ بە زوانێ قسێ کەرمێ، ئا مەیاوەمانە. ئینە پێناسەو زوانی، یەعنی ئەشناسەو زوانی کە تازەترین و پڕ موعتەبەرترینشا ئەشناسەشە. بەڵام دیالێکت، ماچۆ دیالێکت دوێ زوانێنێ، یا دوێ جۆرێ زوانێنێ، قسەکەرەکێشا جیاوازی دەنگی، دەنگ یانی جیاوازی حەرفی یا نویسەی، جیاوازی واتەی کەلیمەی، بڕێ جیاوازی ڕێزمانیچا هەنێ. وەلێ جە هەمان کاتەنە هەر ئەو یۆی میاوانە، حاڵیشا بۆنە. بەڵام ئەژناسەو زاری یان لەهجەی ئانەن دوێ زوانێنێ جیاوازیشا بەینو یۆترینە تەنیا دەنگا، دەنگ. دەنگ چەنی؟ یەعنی حەرف. مەسەلەن من ماچوو کەردەیۆ، ژاوەرۆ ماچۆ کەردەیوێ. یا گێتەر ماچۆ کەردەیەو. یا من ماچوو پەی، تەوێڵێ ماچۆ پێ. یەعنی بەس ئەچی دۆ دەنگانەوە. جیاوازی زاریچ لەهجەیچ فرەو لەهجەکا دنیە دەنگە ڤاوڵەکانە، یەعنی دەنگە بێگیرەکانە، ئی جیاوازیە بەرگنۆنە. بە تایبەت زوانو ئینگلیزینە تەماشا کەری دەنگە ڤاوڵەکێ ئەمریکا جۆرێ تەلەفوزشا کەرۆ، بەریتانیا جۆرێ. ئێ ماچۆ بۆڵ، ئا ماچۆ باڵ. ئێ ماچۆ لاپتاپ، ئەو ماچۆ لاپتۆپ. یەعنی ئینە جیاوازی لەهجەی و دیالێکتی و زاری. مەسەلەن ئیسە جیاوازی لەهجەو سلێمانی هەولێری، هەولێر ماچۆ مار، ئێ ماچۆ ماڵ. ئا ماچۆ دووکەر، ئێ ماچۆ دووکەڵ. یەعنی پیتەکێنە دەنگو لێ و ڵێ فەرق کەرۆ، لێ و رێ. یان ئەو ماچۆ ڕوون، ئێ ماچۆ ڕۆن. یەعنی حەوتێ وەش فەرقا چانە. لەهجە ئینەن جیاوازی، وەلێ کە من قسێ کەرو چەنی تۆ هیچ حاڵی مەبۆ، ماچی ها گۆشە قوڵاخ بردی، ئینە یەعنی من بە زوانێ جیا قسێ کەرو. سەرەتاو ئامای ئیسلامی و عەرەبی پی مەنتیقەرە زوانو ئێمە، حەتا هەورامانو ئێمە. هەورامانو تەختی کە ساڵەو 843 کۆچی ئیجا دماو 100، 200 ساڵە دێرتەرو گردو مەنتیقەکە ئیسلامش قبوڵ کەردەن. هەر بە زوانو گۆرانی یان بە زوانو هەورامی وێما چێوشا بیەن و حەتا ماریفەتو پی شالیاری کە ئیسە هیچ ئەسەرێش نیە، بڕێ شعرش چەنە جیا مەنینێ. ماچا ئی ماریفەتو پی شالیارە مەلا گوشاییشی هین کەردەن و بەردەنش لا وێش، هەرچیش چەنی ئیسلامی گونجیان ئاستەنشۆ، هەرچیش نەگونجیان وستەنش لا و هین بێن. وەلێ ئیسەیچ تا ئیسەیچ ئێمە هەورامی هەر دەماودەم ئی چێو ماژنێن و بڕێ شعرش جیا مەنین. پێسە کتێبە یا پێسە سەرچەمەیەوە نیا دەسماوە. تا ئەرە مەرزیای ئەردەڵانەکە س زوانو گۆرانی وەروەڵا بیەن. ئەگە تەماشە کەرمێ مەنتیقەو سەردەشتینە، تا یاوان ئیلام، تا یاوان هەمەدان. ئیسە ئێمە نویستەما هەن، مەموزین بە هەورامی. کابرێوە خەڵکو ئیلامی نویسەن، نویسەکەشن دیارە کە ماچوو من فڵانە کەس ئیلامی ئینە ئی چێومە نویستم پەی لالۆیم. دوێر ساڵی چێوەڵتەر کە سدیق بابایی چاپ کەردەن، من کتێبەکەم هەن، باسو مەموزینی کەرۆنە کە تاریخێ کۆنش هەن و وەڵێ ئەحمەدی خانی چەنە ئی مەموزینە بیەن. کە ئەحمەدی خانیش نویستەن و بڕێ شعری نەتەوایەتیش تێکەڵ کەردەن، ئینە یاگێ گومانینە. سەرچەمەکا تەرینە کە وەڵێ ئەحمەدی خانینە هەم باسو مەموزینی کریان. یەعنی ئینە کریۆنە ئی مەموزینە ڕەنگە هەورامی بێ و ڕەنگە بەرهەمێوە میللی دەماودەم بێ و هون ئی مەنتیقەیە. یەعنی مەبەستم وەروەڵاوی زوانو گۆرانی. مەسەلەن شەبەکەکەی لا موسڵین. یەعنی ئی شەبەکێ چکو یاوێنێ ئاگا کە من جە زوانو من یاوانە یا ئاێ جە زوانو من یاوانە؟ ئاێ ماچا شمە جە ئێمەندێ. وێشا بە هین منیارە کە ئاێ ئەوامەنەو مادەکانێ. مادەکێ ساڵەو 612ی وەڵێ میلادی تاواشا ئیمپراتۆریەتو ئاشووری وڕنا و لێنە بەراش. ماچوو ئێمە چا وەختۆن جە موسڵەنە، جە دەشتەو موسڵینە هەنمێ. یەعنی ئینە ئانەی سەلەمنۆ کە زوانی مادیچ فرە نزیکایەتیش بێن ئەچی زوانو گۆرانی و زوانو هەورامی و چێوە وێمە. زوانێ پەی وێش هەر پێسە جەنابت ئیشارەتە پێ کەرد، کۆمەڵێ تایبەتمەندی وێش هەنێش. وا تایبەتمەندیەکێ یۆ دۆ یەرە نیەنێ. من جا کتیبێنە بە نامێ هۆرامان و هۆرامی واتۆوەڵینا فرەو ئا تایبەتمەندیامە نویسێنێ، تەقریبەن نزیکەو 30 دانام نویسێنێ، بەڵام مەتاومێ واچمێ ئینە جە هەورامیەنە هەن ئیتر جە هیچ زوانێ تەرەنە نیە، چونکە فرەو زوانەکە مشابهێنێ، تەشبیهات و چێویشە هەنێ ئۆ یەکترینی مشا. مەسەلەن ئەگەر واچوو هەورامی نێر و مێڵەش هەن، دەی عەرەبیش هەنش، دەی زوانەکەی تریشە هەنێ. واچوو مەسەلەن مەفعولی موتڵەقش هەن، جە عەرەبیشەنە هەن. واچوو مەسەلەن زەمەنەکەی حەوت هەشت زەمەنیش هەنێ، جە زوانی سۆرانیچەنە هەن. مەسەلەن واچوو ئیستمراریەتیش هەن، جە ئینگلیزیچەنە هەن. بەڵام هەر زوانێ پەی وێش کۆمەڵێ چێوی تەریش هەنێ هەکە ڕەنگە ئەو پێسە ئی دەقاودەق نەبا، ئەنە هەر پێسە یەکتری گرد جە تایبەتیەکانە بەشدارێنێ. گردو زوانەکا دنیایەنە فعلی مازی و موزاریع و ئەمر هەن. گردو زوانەکا دنیایەنە ئیسم و حەرف و فعل هەن. گردو زوانەکا دنیایەنە تەلەفوز و کەلیماتی و جوملەسازی هەن. زوانەکێ گرد پێسەنەی یۆی، تەنها ئانەنە جە ڕووەو مەعناکێوە و جە ڕووەو نیزام و قسەکەردەکەیۆ پەی وێشا هەن. مەسەلەن ئێمە تاومێ واچمێ چەنی زوانێ بەراوردش کەرمێ. نا، مەتاومێ چەنی گرد زوانەکا بەراوردش کەرمێ. پەی نموونەی مەسەلەن واچمێ مەسدەر جە فرەو زوانەکانە یەک نوعە، بەڵام جە هەورامیانە بە تایبەتی مەسدەرێ هەکە مشتەق بۆ، پەنەش ماچا داڕێژراو، یاخۆ ئامێتە بۆ، پەنەش ماچا مورەکەب، هەورامیانە دوێ یەرێ نوعی هەنێ. مەسەلەن جە سۆرانیانە ماچمێ داکەوتن. داکەوتن. هەورامیانە ماچمێ ئەرەکۆتەی کەوتەیرە. هەردوو یەک مەعناشا هەنێ. جا سۆرانیەن ماچمێ، مەسەلەن ماچمێ نەی هۆرکەردەی. نەی هۆرکەردەی، ئەی ماچا دەزوو هەڵکردن. ئێمە ماچمێ نەی هۆر ئەوەکەردەی، نەی هۆرۆکەردەی، نەیۆ هۆرکەردەی، یەرێ نوعێ ماچمێش. ئینە یۆ فەرقێ گەورەن جە بەینو ئێمە و مەسەلەن سۆرانیەنە. هەر پاسە مەسەلەن ئێمە ئەژماریا و ئەژمارەکە چەنی یەکتری ملا، بەڵام سۆرانیەنە پاسە نییە. مەسەلەن سۆرانیەنە ماچۆ یەک پیاو، دوو پیاو، 100 پیاو، 1000 پیاو. ئێمە ماچمێ یەک پیا. هەکە بی بە دوێ ئیتر بۆ بە جەمع، ئینۆ سۆرانیەکان مفرەدە، ماچمێ یەک پیا، دوێ پیێ، 100 پیێ، 1000 پیێ. مەسەلەن نێر و مێڵەما هەن، ئێمە ماچمێ پاک. ئەگەر نێر بۆ ماچمێ پاک، ژیر، بەڵام مێڵەی بۆ ماچمێ پاکە، ژیرە. بەبێ ئینێ نامێ ژەنێ یا نامێ پیای بەرمێ، نێر و مێڵەی بەرمێ، بزانمێ ئوونە باسش کەرمێ، نێرا یا مێڵەن. چیوەکی فرێنێ ئەپاسە بەدەم مەواچیا. من حەز کەرو حەقیقەتێ هەن چی کەناڵو شمە واچوش. ئایش ئانەنە ئێمە ئینایمێ دلێ ئی برا سۆرانیانە مژیومێ و چنەها ساڵێن، خوا مزانۆ چەن ساڵێن مژیومێ، وێما فەرق نەوسەن چەنی ئایشا جە تاڵی و وەشیشانە بەشداری بیەنوێ و بە فعلی، بە تایبەتی جە شۆڕشو کوردیەنە خەریکا 60 ساڵێن دەسش پەنە کەردەن، ئێمە دەیان و سەدان شەهیدێما دێنێ و زەخمدارێما بیەنێ و مەفقودێما بیەنێ جە ڕاو شۆڕشو کوردیەنە. هەر پاسە وێش مزانی وڵاتەکەما هەورامان وڵاتێ ڕەنگین بیەن، مەگەر خوا وێش زانۆ کەی بیەن، تەنانەت ئایشما وێران کەرد. بەڵام داخم مەشۆ بازێ جە ناسیونالیستە کە ئی مللەتیە ئێنە خراب تەماشا کەردێنمێنە، پەنەشا گرانە ئیسە من و تۆ ماچمێ زوانی هەورامی. حەتا ڕازی نێنێ واچا زوان. ڕاشا نەیەنمێ، ئێنۆ بیلێ سەرە بەر بارمێ، نە جە مەکتەبانە، نە جە مەناهیجەکانە، نە جە مەنتیقەو هەورامانیەنە، زاڕوڵەما بە زوانو ئەرێش نەوانانش و زوانو ئەرێ مەزانۆ، خەریکا زوانو ئەرێشا ویر مشۆوە. چەنی ئانەیچە هیچ پانێچە ناڕازی نێ مەبۆ واچی زوان. فرەو جاری کە من واتانم زوان، چیلاو چۆلاوە هجومم کەرا سەر و بە نوعێ تەماشەم کەرا. ئا ئینە گەورەتەرین گیرواردەیە. تۆ زوانێ ئەکە جە خوایۆ پێت ئاما بۆوە، جە ئەداو تاتۆ پێت ئاما بۆوە، کەچی هامساکەت، قەومەکە ڕازی نەبۆ باسو ئانێ کەری واچی من زوانێم هەن. ئەگەر چی مشۆ واچی لەهجێن جە زوانی کوردی. من تا ئیسەیش مەزانو زوانی کوردی کامەن. کامە زوانی کوردی؟ بادینانیە، سۆرانیە، گەرمیانیە، ئەردەڵانیە، زێدیە، یەزیدیە، شەبەکە، ئەنجا مەزانو لوڕە، کەڵهوڕە، بە کامەی واچی زوانی کوردی؟ ئای چۆلا وەسا قشا نەکەرەنەوە کامەن زوانی کوردی، مێ مەنعۆ من کەرۆ جە زوانی کوردی. کە ئینە حەقێ تەبیعی، فیترین، بە پاو قانونی ئاسمانی و قانونی زەمینی و جاڕنامەو وڵاتەکا گرد و دنیای زوانی ئەرای حەقێ مەشروعە پەی گر کەسی مشیۆ قسش پەنە کەرۆ پەنەش بوانۆ. جا بەڕاسی ئانە چۆلاوە، ئێمە چی لایشۆ هەورامیەکێما هەر فرە فرە ونسەردێ، بێباکی، گۆش مەدا بە هیچ زوانەکەیشا، هیچ ئەسڵەن ئانە لە لاشاوە هیچ بۆ زوانەکەشانە. تەنانەت چەن ساڵە چێوەڵتەر من هەکە خەریکو قاموسێ بێنێ بە زوانی هەورامی، یۆ جە کاربەدەسەکاما کە ئیسە ئینسانێ گەورەن پەنەش واتا، مامۆستا تۆ خەریکو چیشێنی؟ ئینا دنیا خەریکو عەولەمەین و بەرەو عەولەمە ملۆ ئی دنیا. ئیسە تۆ خەریکو قاموسیەنی. ئیتر نەکرێ پەنەش واچو ئەی تۆ خەریکو چیشێنی؟ ئەگەر پاسە ئا عەولەمە تۆ باسش کەری، ئەی تۆ خەریکو چیشێنی؟ کۆ تۆش مەسا یۆ چیرو پەیاشانە مەپلیشیۆوە. ئانە ئا برادەرە هەورامی پاسش پەنە واتا. ئەنجا بەڕاسی ئێمە پاسەما پەنە ئامان ئەجۆما ئەگەر چەنی کۆمەڵێ تەر ئینسانا هەکە هەورامی نیەنێ، بە هەورامی بەینۆمانە قسەی کەرمێ، بە عەیبش مزانمێ، بە شەرمەزاریش مزانمێ. زاڕوڵەم فرەو یاناما هەن لوێنێ لە سلیمانی و هەڵەبجە و یا کا پیسە کەرکوکی، هەولێری هەورامیێ، ئیسە زاڕوڵەکێشا هەرزەکارێنێ وەختو ژەن ئاردەی و شووکەردەیشانە، بەڵام مەزەنە بە هەورامی قسێ کەرا. ماچی چی پێسە؟ ئاخر دەی ئێمە ئینایمێ چاگە، ئینای دی چاگە. کاکە گیان خۆ نەفەڕیانی. تۆ زوانو ئەرێتا و تاتێتا و باو و باپیریتا و هەزاران ساڵێن قسێش پەنە کەرا، گرد ئینسانێ ئازادا بە زوانو وێش. تۆ چەنی ئینەی بە عەیب مزانی؟ ئەنجا تا من چەن ساڵە چێ وڵتە دەسم پەنە کەرا، نە قامووسێ، نە نویسێما نەبیەن بە هەورامی بێجگە شێعرا. کە شێعرەکەی چنشا هەورامیا نویسێنێ، ئانەشا غەیرە هەورامیا نویسێنێ، وەختو وێش هەورامی باوش بیەن، شاعیرەکەی کە شێعریشا واتێنێ ئامێنێ مەنتیقەو هەورامانی، بە تایبەتی زەمانو شێخەکا نەقشبەندی فێرێ هەورامی بێنێ و شێعریشا بە هەورامی واتێنێ. ئیتر بێجگە ئینەیە کتێبێ چێما نەبیەن وەرو دەسیەنە هەکە بە هەورامی نویسیابۆ. تەنانەت ئەنستیتۆتی کوردی داواشا کەردە من کە یەکەم کتێب کە بە هەورامی نویسیان نەزانێنێ کامەن. چونکە نەبێ، نەبێ، هەرچی گێڵێنێ نەبێ، ئایچی یۆنسکۆیۆنە داوا کەردە بێنێ. یەعنی فرە فرە یاگێ شەرمی بێ پەی منیش و پەی ئیحترامەن پەی هەورامیەکا، پەی هەورامیەکاش کە تا دوێ یەێ ساڵ چێ وڵتە نەتاوێنمێ ئیشارەت کەرمێ پەی کتێبێ کە بە هەورامی نویسیابۆوە. هەرچەندە بەعزێ چێ ماچا سەنەدەکەی بێنێ هینێ ئانەی و ئینەی، سەنەدەکەیشما بە زوانێ غەیرە هەورامی نویسیانێ. بەڕاسی گیرواردەێ فرە فرە تەمامما هەن، ئەگەر بێ و هەر پێسە بلمێ، بێباکێ و بێخەمێ، ڕەنگە 100 ساڵێ تەر نەبەرو زوانەکەما هەر تاویۆوە. جەنابێ ئینای خورماڵەنە مژێوی هەکە ملی بازارەکەنە، بازارێ هەورامانیا ئیسە ساڵانەنەوە و خورماڵی هەورامیێنێ، یەک بەقاڵ بە هەورامیانە مەچڕۆ پەی چێوەکەیش. ماچۆ قۆق، ترێ، مەسەلەن نۆک، نیسک، ئیتر چێوەکا گرد بە زوانێ تەر غەیرو زوانەکەو وێش ماچۆ. زاڵەکێما فێری بیێنێ هەکە ملا چێ مسانا بە دوکاندارەکەی ماچۆ کاکە ئانە نۆکت نیەنێ، نیسکت نیەنێ، مەسەلەن قەیسیت نیەنێ. ئینە زوانە پێسە مەپارێزیۆ. جا پەی ئینە ئی زوانە کە زوانو باو و باپیریمانە، کە زوانێن حەقو وێمانە، خوای پاسە خەلقی کەردێنێ و نازمێ فەوتیۆ، چێوێ فرێما ئینە وەرو دەسیەنە. یەکەم جار مشیۆ وێما بە هەورامیانە قسێ کەرمێ. زاڕووڵەکاما بە هەورامیانە فێر کەرمێ کە من و خێزانم، تۆ و خێزانت بە یانەنە بە هەورامی قسێما کەردێ، زاڕووڵە زوان جە ئادا و تاتێشۆ مارۆ. زاڕووڵەکێشما فێرو زوانی با. نەک زوان، دین، عەقیدە، ئەخلاق، تەربیەت، جە یانەنە زاڕووڵە هۆرگێرۆ. هەر نوعێ قسێ شەنی کەری ئایش پاسە قسێ کەرۆ. حەتا حەقما هەن ئەگەر غەڵەتش کەرد پێش ڕاس کەرمێ، ئیسە یانۆی مەپاسنەن. یۆما قسێوە غەڵەتە کەرۆ، تەنانەت قەواعیدی هەورامیش کە ئیتر ماچۆ نەپێکا، ڕاسش کەرۆ، ئیتر پەی جارێ تەری غەڵەتەکەی مەکەرمێوە. هەر پاسە مشیۆم هەوڵ دەیمێ مجەلەما بۆ بە هەورامی، چێ وێما چەنەش بنویسمێ. جەریدەما بۆ، ئیتر هەفتانە بۆ، مانگانە بۆ، وەرزیانە بۆ، چەنەش بنویسمێ و نویسەندەکێما و هەورامیزانەکێ چەنەش بنویسا. مشیۆ بلمێ شۆنەو دەستوور زوانی هەورامیەرە، ڕێزمانی هەورامیەرە. پەی ئینەیە غەڵەت نەکەرمێ. هەر پاسە مشیۆ ڕادیۆنما بۆ، هەوڵ دەیمێ کەناڵێ تەلەفزیۆنیما بۆ، کەناڵەکەما ئەگەر مەحەلیش بۆ، چاگەنە تاومێ وەختێ هەکە کەناڵێ هەورامیما بی، گۆرانیێ و مەتەڵێ و شێعرێ و ئەدەبیات و نەسیحەت و دین و ئی جۆرە چێوە، خەڵکەکەیش گۆشما پەی گێرۆ، بە گۆشگرتەی زوانەکە مەنۆوە و مەفەوتیۆ و دلێنە مەشۆ. مشیۆ کتێبێ بنویسمێ. هەر پاسە هەوڵ دەیمێ حکوومەتی قەناعەت پەنە کەرمێ ئا مەنتیقێ کە هەورامیێنێ، بە تایبەتی مەنتیقەو خورماڵی و تەوێڵێ و بیارێ و لادەگاکێ هەکە مەکتەبشا چەنەن. ئەگەر هەر هیچ نەبۆ، هیچ نەبۆ، بەلایەنی کەمۆ جە هەفتەیەنە چوار دەرزێ تا پەنج دەرزێ بە هەورامی وانیا، پاڵو عەرەبی و ئینگلیزی و زوانەکا تەریەن هەکە وانا. مەسەلەن زاوڵەی هەورامی بەسە زوان چی؟ سۆرانی وانۆ، بادینانی وانۆ، عەرەبی بوانۆ، ئینگلیزی بوانۆ، بەڵام چی زوانە ئایەکەو وێش نەوانۆ؟ بەڕاستی ئینە زوڵمە. ئەنجا تاومێ ئێمە کاغەزکە پەی یەکتری منویسمێ، جە موبایلەنە چێوە منویسمێ، جە تۆڕە کۆمەڵایەتەکا تەرەن چێوە منویسمێ، حەقیقەت تاومێ بە هەورامیانەش بنویسمێ. چونکە هەورامی من تاوە واچو زوانێن هەرچی دەم تەنەمێ پەنێشش بنویسیۆ. ئی حەرفی کە پەنەشا ماچا حەرفی عەرەبی، ئەسڵەن حەرفی عەرەبی نیەنێ، ئارامیەنێ، بە گرد و هەورامی پایەنێ منویسیۆ و چی دمایشۆ چوار پەنج حەرفێ تەرما ئاردێنە، ئەگەر بێو ئا حەرفێشە تێکەڵ و حەرفەکا تەری کریا، خاستەرین زوانێن هەکە ڕێک و پێک قسە کەردێشەنینا نویسێش پاسنەن. ئەگەر سەرنجە دەیمێ هەورامان، مەنتقەو هەورامانی، ناوچەو هەورامانی، بڕێ شۆنەمایێ تاریخەیی یا مێژوویێش هەنێ. مەسەلەن یۆ چانیشا قەباڵەکی هەورامانینێ. بە ئێرانەنێ یەرێ چێوێ مێژوویی گرنگی هەنێ، یۆشا قەباڵەکانی هەورامانە. ئینە یەرێ قەباڵێ بیێنێ، ساڵەکی خاس مەزانوو چ ساڵێ بیێنێ، ئەجم دەورو 900ەکانە بیێنێ، شێ عەلادین لوان پەی مەنتقەو پاڵنگانی. جوور دەروێشەکاش لوان مەڕێش وشکنەنێ. چێ وشکەندن، مەیۆ یەرێ کوپێش دیە و کوپەکەی هەرزنشا چەنێ، لێ هەرزنەکەی چەنێ، یەرێ قەباڵەی لوولە کریەنێ ئەپاسە ئینێشا کردن. مای مارا شاوە، ئا وەختە سەعید خان و کوردستانە بێ، دکتۆر سەعید خان. ئا زانانش زوانی قەدیمی وانەوە. ئا بەڵگەنامەی قەباڵی بە دوێ زوانی نووسیانی. دوێشا بە زوانی یۆنانی، یوچا بە زوانی پەهلەوی کون نووسیان. تەبعەن ئینە هەنی زەمانەو ئەشکانیەکانی، هەنی زەمانەو پەهلەویەکا. دوێشا گێڵاوە پەی 21، 81 ساڵ یا 88 ساڵی، یوشا نو 22 ساڵی وەڵی میلادی. یوچا 12 ساڵی سەرەتاو میلادی بوو. تاریخەشا پاسە بوو. هەکە باسو ورەتەی مێوەدەیمێ کەرا بەینو چەند کەسێوەنە بە کەسێ تەری بە شاهیدی خەڵکی تەری، مەسەلەن شاهیدش پەی گیریەنێ. نویسەکەیشا پسە واتم دوێشا یۆنانی یوشا پەهلەوی کۆنە. ئی پەهلەوی کۆنەشا ئیسەیچ ئەگە ئەکە ونیان و تەرجومە کریان، کەلیمەی هەورامی قەدیمیش چەنەنێ. یەعنی ڕەنگە زوانو ئێمە ئا وەختە پاس نەبی، وەلێ ئەتر وردە وردەی زوان هەمیشە ئینا فاڕیانە، فاڕیونە. مەبەستم ئانە کە ناوچەو ئێمە هەورامانی جە قەدیمەنە هەم خۆنەواری، هەم شارستانیەت، هەم عەقد و نویسەی و ئی چێوەشە چەنە بیەنێ. چێوێ تەر هەن کە باسو کۆنی هەورامانی ئا تەوەن نویسو تەنگی وەرینە. پاڵنگانۆ ملی پەی تەنگی وەری دەگا تەختە نویسێن کە هنو زەمانەو ئاشووریەکان، ئایچ 720 ساڵێ وەلی میلادی. ئا وەختە کە ئاشووریەکی ئامێنێ هجومشا کردن پەی مەنتقەیە، مادە کێشا وڕنێنێ، ئاخرین یاگیا کە وێش نەدان دەسۆ، ئا مەنتقەو پاڵنگانیە بێن. حکوومەت ئەچا پاڵنگانە بێن. سەرچەمەکەیچ ماچا حکوومەتو مادی بێن. پەنەشا واتەن کارلا، پسە واچی ئوستانێ و پارێزگاوێ، ساترابێ بێن، نامێش کارلا بێن. ئا تەختە نویسە سەر و تەوەنەکێوە باسو سەرکەوتەی ئاشووریەکا وێشا کەرۆنەوە کە ماچو ئینە ئاخر پاشا بێ سەرزەمینەنە دلێنە بەردما و سەرەما پەنە شۆڕ کەرد و ئێتە ئێمە بێمێ خۆ ئەو سەرزەمینە. وەلحاسڵ ئێمە بەسم مێژوو هەورامانین. چێوێ تەریچ وێزیانۆ ئەچی ئەشکەوتەو مەڕێ هەنە وەرانوەرو سلێمانی، مەڕەو هەزارمێرد. هەزارمێرد، ئینە چەر کۆمەڵێ شۆنەوارناسی ئەجم ساڵەو 912 لوێنێ ئا مەڕێ سەر و پۆسە ئاسکێوە دڕیایەوە چێوێشا دیەنۆ کە باسو هجوم و هوتەرەو ئیسلامی و عەرەبی کەرۆ پەی ئی مەنتقەیە. وەلێم ئی شعرێ هەکە باس کەری، بڕێ کەسێ ڕەخنە گێرا واچا ئەسەرش نیا و هینش نیا. ئێمە ئانە گرنگ نیا لامەوە، گرنگ نویسەکەیە. مەسەلەن ئا نویسە هەکە نویسیان هەورامیە یان گۆرانیە. یەعنی بە زوانو ئێمە، تەنیا من یا وشەنە. ئاتران کوژان، هورمزگان ڕمان، ئاتران کوژان، کوشان، وێشان شاردەوە گەورەی گەورەکان، زۆرکاری ئەرەب کەردەنە خاپوور، گنا ئی پاڵە هەتا شارەزوور، شەن و کەنیکان وە دیل بشینان. ئیتە ئەخیرۆ ماچۆ خاس وەرەم نیەنە. یەعنی ئینە زوانو ئێمە، مەبەسم مێژوو زوانەکەیمانە. یەعنی زوانی هەورامی ڕێخەدارە. چەندین ڕێخێ تەرێچما هەنێ کە ئیسە زوانەکەمانە. بەسیاوە بە زوانی ئەوێستایی و زوانی فارسی کۆنێ و زوانی دەریوە کە ئینێ گرد وەڵی میلادینە بینێ. مەسەلەن بڕێ چێوێما هەنێ، مەسەلەن نیشانەی یۆی، مەسەلەن ماچی کەسێو، کەڵەشێرێو، کەرگێو. یۆ هەکە مێ پەی نیشانەی نەشناسەی، ئەسڵەن جە ئەوێستایی و جە فارسی باستان و دەرینە بیەن. هەکە یاوان زەمانەو پەهلەوی ئا یۆ نەمەنن، بیەن بە یێ، یان یەک، سە فارسی و کوردی. یەعنی ئێمە ئا کۆنەما هەڵای لێ نەمەنە. چێوێ تەرما هەن، مەسەلەن ما نیشانەی نادیاری، مەجهولی. زوانی فارسی باستانە یا بیەن، مەسەلەن کوشیا، بریا، وڕیا، سۆچیا. ئینە تا ئیسە زوانو ئێمە نەمەنە کە هەنوو فارسی باستانی 600، 500 ساڵیچ ئەوەڵتەری وەڵی میلادی. وەلێ فارسی و کوردینە نیا. فارسینە بیەن بە شد و شدن. کوردینە بیەن بە را، ڕووخێنرا، سووتێنرا. ئێمە بە چەمەیچ هەنما، بە مەسدەریچ هەڵای هەنما دلێ زوانەکەیمانە. ئای نیاشا بە چەمە، بە شێوەو فعلی هەنشا. بڕێ کەلیمەی تەرێ هەنێ، مەسەلەن واوێما هەن وەڵێ کەلیمەوە. زوانی هەورامینە هەڵای مەنەن، وەلێ ئینە کە ئەوامەنەو فارسی باستانی و زوانی ئەوێستانی هەڵای دلێ هەورامینە هەن، وەلێ فارسی و کوردینە بیەن بە گێ. مەسەلەن ماچی وەرگ، چا بیەن بە گورگ، هەردوو بیەن بە گورگ. مەسەلەن ماچی وەرێسێ، چاگە بیەن بە گوریس. ماچی وەزی، چاگە بیەن بە گوێز و گەردوو. ماچی واتەی، چا بیەن بە گفتن و گوتن. یەعنی ئینە زوان ئەشناسەکی حساب پەی ئینو عەچێوا کەرا. یەعنی زوانو هەورامی یان زوانو گۆرانی، پێسە زوان ئەشناسەکی و وەرکەوتشناسەکی ماچا زوانێوە دەسنەخوردەن. یەعنی دەسکاری فرەش نەگریان. و فرێوە جە زوان ئەشناسەکا ماچا ئا فاڕیایە کە ملو زوانو فارسی و زوانو کوردیرە ئامان، ملو زوانو هەورامیرە نامان. پەوکەی ماچا زوانی هەورامی هەرگیز مەبۆ بە زارێ یان بەشێ جە زوانی کوردی و فارسی. وەلێ تەنیا ئانەنە هەکە ئێمە تێکەڵینمێ، برازوانینمێ، هامسێ یۆترینمێ، ئینایمێ دلێ یۆترینێ و ئەچی ماوە چەند ساڵێنە، 80 ساڵێنە هەورامی یان گۆرانەکی زەنگنە و باجەران ئەوێ تەری هەست و سۆزشا پەی برا کوردەکاشا بەروسن، چەنیشا کوردایەتیشا کردن. وەلێم ئینە مەبۆ پانێ کە ئیتر زوانەکەیما تاوناوە و گرنگیش پەنە نا. یەعنی زوان ئێژاتەرین میراتو باو باپیریمانە کە پەی میللەتی مەنۆ. زوان بە هەزاران ساڵێ ئینجا بنیاد نریۆنێ. وەلێ ڕەنگە بە دوێ ڕوێ گردی کاول کەری و تەمام. یەعنی وەشکەردەی، دروسکەردەی فرە ناڕەحەتە. وەلێ تاونایە و وڕنای ئاسانە. ئینە گردما زانن. بەڵێ، بەڵێ، هەرجە 2006 و ئانەیۆ هەوڵی دریەنێ. تەنانەت ساڵو 2006ی کۆنفرانسو ئەشناسیای بە یەکترینو هەورامیەکا و زازایەکا کریا، جە هەولێرەنە یەرێ ڕوێ بەردەوام بی، ئا وەختە سەرپەرشتی کۆنفرانسەکەی فەلەکەدین کاکەیی کە وەزیرو ڕۆشنهویری بی کردش. یەرێ ڕوێ چا بیەیمێ، باسو هەورامی و زوانی هەورامی و مللەتو هەورامانی کریا. هەر پاسە چا وەختەنە هەورامیەکی ئەوروپای مزەکەرەشا تا بە حکومەتی کوردی، داواشا کەردە هەکە جە هەورامانەنە بە هەورامی دەرس بوانی و بەعزێ هەنگامی هور گیریا. بەڵام تا ئیسەیش پاسە بزانو جوابەکەش هەر نەبی. بەس پانێ کۆڵ نەدریا، چنەها هەوڵێ تەری دریێ، حەتا یاویە سەرۆکو هەرێمی، حکومەتو هەرێمی، سەرۆکو پەرلەمانی، وەزیرو تەربیەی، ئەنجا مەجلسو محافەزەو سلێمانی، فرەو یاگەکا دریا، تا ڕادێ بەعزێشا جوابەکێشا عالی بێنێ، ئەرێنی بێنێ، کەسێ هەکە معارز بێ واچێ ئینە مەکریۆ، تەنیا وەزیرو پەروەردەو ئا وەختێ بێ پشتیوان سادق کە بە وەکالەت وەزیرو ئەوقافیش بێ. هەر پاسە جە ڕۆ زوانی ئەرایی ساڵو 2017ی مەجلسو محافەزەو سلێمانی من و کاکە خەسرەو حامید، خەڵکو ئەحمەئاوای چڕیەیمێشا، دماتەریش کاکە ئەیوب ڕۆسەم و هەر پاسە دکتۆرە مەهاباد کامیلە کە ئیسە سەرۆکو جامیعەو هەڵەبجەینە، ئایچی ئامێ مەجلیسو موحافەزەینیش تێرەو ئامێ بێنێ چاگە و بەعزێ موشریفەکەی تەربیەیش ئامێ بێنێ بە سەرپەرشتی دکتۆر محەممەد مەحوی، باسو ئانەیما کەرد کە جە هەورامانەنە ئێمە داوا کریا بێ زووتەر. نوسخەیش دریای، پاشا باسو ئانەی کریا جە هەورامانەنە بە هەورامی دەرس بوانیۆ و بەڕاسی دکتۆر محەممەد مەحوی مەوقفێ فرە عالش بێ، ئەعزێ مەجلیسەکەیش هەر عال بێ، تەنانەت یۆ چایشا ئی دکتۆر هەڤاڵە بێ، ئا وەختە ئیشتا نەبێ بێ بە موحافیزو سلێمانی. من پەنە وا دکتۆر گیان یاردیما دە، ئێمە حەقێ وێمانا ماچۆ، من حەتا سەرو مۆخی و پێشەکا ئینەنە تا چەنی. دکتۆر محەممەد مەحوی فرە مەردانە و پیایانە جوابش دایمێ. ماچۆ مامۆستا خۆ ئێمە کە ڕەزامەندی وێما بەروزمێ، پەی وانای شمە خێرەتا پەنە مەکەرمێ، شمە حەقو وێتانە، زوانو وێتانە، حەقتا هەن پەنەش بواندێ. بەڕاسی گرشا مەوقفشا عال بێ، تەنها ئافرەتێ، داخم مەشۆ نامەکیش مەواچوو، دکتۆریش بێ. ماچۆ من وەڵا موجامەلە ناکەم و ناکرێ و چۆن هەورامی بە زمانی خۆی بخوێنێت و گەرمیانی بە زمانی خۆی بخوێنێ. من تووڕەش بیاوەنە، واتم ئینە دادە گیان تۆ باسو چیشی کەری، ئێمە ڕەنجما دان و هەوڵما دان. ماچۆ بۆ لێم تووڕە بی مامۆستا، بەخوا من هەم باوکیشم هەجیجێ و دایکیشم هەجیجێ. واتم دەی خوا خێرە نەنویسۆ، ئینە تۆ هەرمانە بێ کەردە چەنی ئێمە. مەوقفێ فرە فرە عالشا بێ، وەڵام دماجار ئانە بێ واتشا براکەم هەڵەبجە بیەن بە موحافەزە. ئاگەم مشۆ مەجلیسو موحافەزەیش بۆ. ئیسە ئێمە هەکە ئی قسا کەرمێ مەجلیسو موحافەزەو هەڵەبجەی گلەیما کەرا، ماچا شمە تەداخولات کەردێ جە هەرمانو کارو ئێمەنە. خاسەر ئانەنە هەڵەبجە مەجلیسو موحافەزەو وێش بنیۆرا. ئا وەختە شمە چەنی مەجلیسو موحافەزەو هەڵەبجەی قسی کەردێ و ئەگە مەجلیسو موحافەزەی کە قەرارش دا و حەتمەن قەراریش مۆ، چونکە هەڵەبجە خاسەرتا مژناسا، ئا وەختە ئێتر بۆ بە چێوێ دەستووری. بەڵام ئانەنە هەتا ئیسەیش هەر مەجلیسو موحافەزەو هەڵەبجەی نەنریانەرە جە وەرو ناکۆکی حیزبەکا جە بەینو وێشانە. دلێ پاسینە، دلێ بازارینە، ئەحمەداوانە، بەڵخەنە، دلێ مەتعەمەکامانە، دلێ یاگە گەشت و گێڵەکامانە، با بە هەورامی قسێ کەرمێ. ئازا چی ملی دەمشۆ، کاکە کوچێ بە هەورامی قسێ کەرێ. کابرا پەی هەورامانی لمێ لاتۆ. مەجبوورا گۆشت گیرو چەنێ، بە هەورامی وێ قسێ کەرێ. سەرو کەبابخانە و چاشتخانە و چایخانەکاتاوە دا بە هەورامیچ بنویسدێ. خۆ برا خراپ نییە. مەتەرسدێ، تەعەسوب نییە. تۆ بە زوانو وێ بنویسی کەبابخانە و وەزەنی، هیچ گوناه نییە. خودای ئی زوانە دانی پەنێ. قورئانەنە 19 جارێ باسو لیسانیش کەردەن. یەعنی هیچ حەرام نییە زوانو وێ بەکار باری. هیچ حەرام نییە بە زوانو وێ قسێ کەری. یەعنی نویسەی بە هەورامی، قسە کەردەی بە هەورامی. ئی چێوێ با بایسو ئانەیە کە زوانەکەمەن وەو پارێزو. چی چەنە ساڵا وەڵینە، ئەجۆم 2009 بیەن یونیسێفەنە، یونسکۆنە عەفو، باسو ئا زواناشە کەردە بێ هەکە ئینێ خەتەرو فوتیانە. یۆ چا زوانا کە بە نامێ زوانو هەورامیەوە ئاردە بێش، واتەنش ئینا خەتەرەن. من ئەجۆم زوانو هەورامی نییە خەتەرەن. چونکە زوانێ فرە مەحکەمە، وەڵێنە بڕێ ڕێخێم باسی کەردێ کە زوانو هەورامی ساحیبو ئی ڕێخانە. ڕێخێ تەرێچش هەنێ، ئەکە جارێ باسم نەکەردێنێ. یەعنی زوانەکەمان ڕێزمانش جیان جە گردو زوانەکە. ئەگەر ئێمە یەک دنە پارێزنمێش، هەرگیز مەتاویەوە. چێوێ تەریچما هەن، زوانێ کە ساحیبو دینی بۆ، مەتاویەوە. ئێمە چەندەها تێکستێ و کتێبێما هەنێ کە بە زوانی هەورامی نویسێنێ، ئینە دێ یارسانەکانە. یەعنی ئینە یۆ تەرا جە ئا سەبەبا کە زوانو هەورامی هەرگیز نیەنا چا بەڕەوەن تاویەوە. ئیسەیچ من گەشبینەنە، گەشوینەنە. وردە وردەی خەڵک خەریکا بە هەورامی منویسۆ، بە هەورامی قسێ کەرۆ. یەعنی ئارۆ کە تۆڕە کۆمەڵایەتەکی فەیسبووک و تلگرام و ئینی کۆمەکما کەرا پەی ئانەی بە زوانو وێما قسێ کەرمێ، بە زوانو وێما بنویسمێ. هەتا نەنویسمێ، شارەزا و بەڵەێ زوانەکە وێما مەبیمێ. زوانو هەورامی زوانێوە ناڕەحەتا جە بارەو گرامەریەوە، جە بارەو دەسوور زوانیوە. یەعنی ئەگەر گۆش نەدارمێ، ئێمە تووشو هەڵەی بیمێ. مشۆ هەوڵێ دەیمێ وردە وردەی پەرسمێ چا کەسا کە شارەزێنێ جە مەسەلەی زوانینە، پەی ئانەی فێرێما بکەرا، پەی ئانەی نەلمێ هەڵەرە. چونکە ئێمە ئارۆ گەرەکمانە زوانەکەیما دروسنمێوە، وەشش کەرمێوە. یەعنی ڕاس بەکار ئاردەیش، دروس بەکار ئاردەیش فرە فرە زەرورین. مەبۆ پەلە کەرمێ، مەبۆ پێسە دەگا وێما بنویسمێ. هەوڵێ دەیمێ نویسێوە یۆگیر بارمێنێ. ئەگەر سەرنجە دەیمێ 400، 500 ساڵێ چێوەڵتەر ئی شاعری هەکە بیێنێما، مەسەلەن شێخ مستەفاو تەختەی، بێسارانی، مەلا پەرێشان، تێکستەکی یارسانی، ئینی گرد بە یەک دەس نویستنشا. شێعری مەولەوی و بێسارانی، شێعری سەیدی، گرد هەورامیە، ئەوەیچ یاوەشانە. گرد شەبەکەی یارسانێچ بە ئاسانی یاوەشانە. جا ئارۆ منی هەورامی شو بە زوانێ بنویسونە، گردو هەورامانی، گردو گۆرانی بیاوەمەنە. چی ئیسە کابرێوە جە موسڵەنە شێعرەکا مەولەوی یا جە گەرمیانەنە شێعرەکا مەولەوی و بێسارانی یاوەنە، چی جە نویسەکەو من مەیاوەنە؟ وەروانێ من بە زوانو دەگاکێ وێم منویسونە. یەعنی نویسەی بە زوانو دەگێ فرە فرە سەقەتە. هەڵی فرێش چەنەنێ. مەسەلەن زەڵمەنە نوعێ قسێ کەرا، من نوعێ قسێ کەرو. مشۆ هەوڵێ دەیمێ بارمێ، من هەڵەکەم چێشا، ڕاسەکەو زەڵمی چەنی هەڵەکەو من ساڕێش کەرمێ. هەڵەکەو من چەنی ئەو لای ڕاسێ تەر بارمێ وزمێ یاگیش تا وردە وردەی زوانێوە تۆکمە و ڕاس و ڕەوان و عالما بۆنە و گردیچما. بەزیەنمێ، بزانمێ و نەزانمێ بە وێما بەزیەنمێ. یاگێ پێسە خورماڵی، یاگێ پێسە بیارێ، یاگێ پێسە تەوێڵێ، دەگاکی تەرێ هەورامانی. ملی ڕۆژ جومعەی بزانە یەک کەسا بە هەورامی خوتبە مۆ؟ تەنانەت چن ساڵێ چێوەڵتەر حکوومەتو هەرێمی ڕاش دا بە خەتیبەکا مەنتیقەو هەورامانی، وات شما ئازادێندێ بە هەورامی پەیتان خوتبە بەیدێ. بەس زەردەهاڵە کەرشایش بە تەوەنی بەرشا کەرا بەسە زوانە. ئەنجا چێگە من چەنی خەتیبەکا ئێگەیش قسێم کەردێ، ئەنواع و ئەشکال پەڕ و پینێشا کەردێ کە هیچ کام ڕاسێ نەبێنێ، ئیحتیرامیچە من پەیشا. ئەشێ کەردە بێشا، ئەگەر ئای ئانەشا کەردە بێ سەرما ڕێنێ پەی گر کەسی. هەر پاسە کەرە ئێمە ئەگەر 10 کەسی یانە نیشتێوێ مێرە ڕیش چەرمێ، یەک زاڵەی 5 ساڵی سۆرانی یا بادینانی چاگە بۆ، ئەگەر بزانێ بە بادینانی قسێ کەرمێ و بە سۆرانی قسێ کەرمێ، ئینە بەزیایی زیاتر چێشش پەنەماشا. بەزیایی دەروونیا، بەزیەنمێ، بەڵام مەزانمێ بەزیەنمێ. وێما بە کەم مزانمێ، چی کەمێنمێ، مەزانو چی کەمێنمێ. ئێمە بیەنمێ ئا کەرگێ هەکە وێش بە باڵەکا وێش خوڵەکەرۆ سەرۆ وێشەرە. هەر پاسە حکوومەت ڕاش دا بە خەڵکی واتش سەرو دووکانەکاتا تابڵۆکێ تادی بە هەورامی بنویسێشا، بەڵام مەنویساشا. کێ زۆرش کەردەن بە دووکاندارەکەی واچۆ کاکە تۆ سابێ زوو یەک برای سۆرانی نیا بازارو خورماڵیەنە هاوار کەرە چەنەوەر چەنەوەر یا شێلم شێلم، واچە شێلەمی واچە چۆنەری. کێ زۆروانە کەردەن؟ بەزیاییە. وێما ڕاس ماچی، وێما فرە بە کەم مزانمێ. هەر وێما، ئێنە وێما فەقیر کەردەن، بیەنمێ پێسە ماساواو کەرگا گر کەس تاوۆ جە کولینەنە بەرما بارۆ، جە دلێ ئاوەکێنە گێرۆما. هەتا چی منێ بێمێ هەر پێسنێنمێ و خراپتەریش بێمێ. ئا ئینە عیلاجێ نەفسیەش گەرەکەنە، کە من تەبیبێ نەفسی نیەنە، تاو ڕا بنیۆرە پەی چارەسەر کەردەی ئینەی. بەڵام من هەر یاگە نەبوو، چەنی هەورامیەتەری هەر بە هەورامی قسێ کەرو. ئەگەر برا سۆرانیەکەیش نەقدمۆنە گێرۆ، ئا وەختە منیش ڕاگی قسێم هەنە. ئەگەر هیچ وێما نەدەیمێ سەرێشە، ئێمە یەک دەقە پاسە لا کەرۆ پەی ئەو دیمی دیوانەکەو سەیدی و بێسارانی هین کەرە، ئینە تاوی کەریش بە زوانی یۆگیر یان زوانی ستانداردی هەورامی یان زوانی گۆران. ئا هەرمانێ کە کریەنێ و تا ئیسەیچ سەرەمڕێنێ هەنێ تاکە کەسیێنێ، فەردیێنێ، یۆگیری نیەنێ. یەعنی ئیسە مەسەلەن مامۆستا سیامەند هەن تەختەکلیڵێش یانەرە پەیوش. مامۆستا جەمال هەن تەختەکلیڵێش هەن. کاک نوعمان و ئاێ کە گۆڤارو هەورامانی 2004 بەرکەرا نوعێ تەختەکلیڵش هەن کە ئیسە من پەنەش منویسو. هەورامیەکی ئەو دیمیش تەختەکلیڵی کوردی منویسا. دویەر دەنگێ هەورامیشا دێنە بەردێنێ کەردێنێشا بە دەنگە کوردیەکێ. یەعنی ئیسە خەڵکو هەورامانو ئەو دیمی فرە فرە زوڵمش وەنە کریۆنە چاپارو. وەلێ ئانەی هەکە چیدیمەوە هینشا کەردەن، حسابشا پەی دەنگە هەورامیەکا کەردەن. ئێمە یەرێ چوار دەنگێما هەنێ تەختەکلیلی کوردی جوابگۆشا نیە. یەعنی پەڕش مەکەروە. هەکە ماچی تۆ، لە تەختەکلیل منویسا تۆ. هەکە ماچی بۆ، منویسا بۆ. دە ئینە ئەگەر ئێمە کوردی یاوێنە، ئی بۆ فرە مەعناش هەنێ. ئەسڵەن مەعناو بۆی مەوەنێ. ئەجا ئی چێوێ مشۆ یۆگیرێ کریاوە. مشۆ هەر وەختێنە بۆ، گردما پێوەرە نیشمێرێ، بتاومێ تەختەکلیلێوە یۆگیر دروست کەرمێ. وەڵێ گرچی وێنە مشۆ تەختەکلیلما بۆنە. دماو ئانەی مشۆ یۆ یاردیما بۆنە، یا حکومەت بۆ، مەسەلەن ئێمە حکومەتما هەن، خەباتما کەردەن، ونیما دێنە پەی کوردستانی، پەی هەرێمی کوردستانی. غەسبا سەرش کە یاردی ئی چێوە هەر فەرەنگیاما بۆ. چی ئازان ملو یاردی تورکمانی مۆنە هەتا هیزی و پەرێ بێ، دژمانیش دێ، دژو کوردی و ئیسەیش دژشا. ملو هەرمانی و مەراییەش کەرۆنە و گرچێوش پەی کەرۆ، چی پەی منی هەورامی نەکەرۆ؟ ئێمە مەسئولی هەورامیما هەنێ، ئینێ فرە یاگا بەرز و باڵانێ، وەلێ هیچا پەی هەورامی و فەرهەنگ و هەورامی و زوان و هەورامی نەکەردەن. هەر کوردایەتی کەرا، خەریکا زوانەکە و فەرهەنگەکە و هیچا دلێ نەشیەن. داواشا وەنە کەرو، هەوڵێ پەی ئانەی بدا. من چن مانگێچ هێوەڵتەر جە فەیسبووکەنە کۆمێنتێم نویس کە هەورامی مساوی نییە بە سیاوچەمانە و کڵاشێ و فەرەجیە و قونەقونە و هۆرپرای و بەعزێ چەپڵە و گۆرانی. هەورامان مەنتیقەی جوغرافی تایبەتی و دیاری کریان، هەزاران ساڵێ چێوەڵتەر مللەتێ سەرۆ ژیوان، ئی مللەتە نەژادێ تایبەتیش هەن، تاریخێ تایبەتیش هەن، سەقافەتێ تایبەتیش هەن، هەر پاسە زوانێ تایبەتیش هەن و ئی کەڵتوشە ئێنە دەوڵەمەنە، چنەها ساڵێ دراسە کریۆ و سەرش بلی، ڕەنگە هەر نەتەمامیۆ و بە نیسبەت و دەور و پشتەکەوە وێش، ڕەنگە وەڵی کەوتە بۆ جە گرد و بوارەکانە. دلێ هەورامیەکایچەنە کەسێ ڕۆشنویرێ فرێ، دەسڕەنگینێ فرێما هەنێ، جە گرد و مەجالەتەکانە هەنێما ئەگەر بێ و کۆ کریاوە و کەسێ بۆ دەسشا گێرۆ و ڕاشا نیشانە بۆ و جەوشا پێ سازنۆ، متاوا دەور و وێشا بە ڕێک و پێکی وینە و متاوا خزمەت بە هەورامیەکا و بە هەورامانی کەرا. چەنی دەسوەشی و ئاوات و تەمەندرێژی پەی مامۆستا جەمال و دکتۆر ناجحی. سپاس پەی شمەی ئازیزی، بە ئاوات و ئانەیە کە زوانی هەورامی بۆ بە ورکە و گر هەورامیەکا و هەرمانە کەرا پەی پارێزنایش. تا دیدارێ تەر و بەرنامەیێ تەر مەندێ وەشیەنە، خواتا چێنی.